شالوم شالوم سلام أملاخ بكريستوس يسوس نعخاتكم إن بيتكم إن يكون حزب أملاخ كم يكأنكم بأي وجن كل شالومي أملاخ مسكن يسوس كريستوس قويتاي لو مدما زابير ردينا حنتي حتى أركال كنكافلينا أملاخ مسكن يسوس قويتاي تقال كأنت إزبل نفت السماوي جدة تأمت ويدما نفت السماوي جدة أستبهل يسوس كريستوس قويتاي داقم زتولد زبالس انتاي تصاوعيت هالو يبلنا قال أملاخ سماياوي تصاوعيت هالو سماياوي قدي سماياوي حريت هاليلويا نت كريستوس يسوس تسقيل مويتو تنسي إزغفالو آمين يلو زتقبلو زبالسي إذا تصوع عزس نعوي ملكتو إكزابير أملاخ ستمسكني يخون أين أيتو سماياوي تصوع أين أيتو سماياوي قدي إلو هارب أولوسيو دقاقيمو نزي تصاوعيت زي ويدما نزي قدي زي نزي حريت زي زاربنا مو كمو لما عنتس كان رئينا نحنا خاص نفت سمايا وجد خنطمت نفت تصاوعيت كن رئي أملاخ مسكن نبي نفت ناي سماي نجر ناي مدر نجر قديفنا كميلنا إنا نم ناي سماي نجر قال أملاخ أنت إزبلنا أملاخ مسكن نتحريت نتصاوعيت نأو خنطمت يعني أنت ناسي كأخي اللعل إيو قال أملاخ زنجرنا مو اسك حتى قال نرأي ياسكي ما بقسيت كنت كنا أب إبراويان معرف سلسته هارب ألوسي صحيفوا زي ما تصحفيلنا إن أنا أمن أنا قم إلى أمن مالتي أملاك مسجن انتهي لوسي سلازخ أتم كابت السماء وتوعى جدا زلكم قدسان أحواتي يسوس كريستوس قويتاي من يوم سماء وجدا توعى زلهم أنا نسخاتكم كافت السماء وجدا توعى زلكم توعتنا نحنا نبي نبزنا السماء وجدا سماء وحريت هاليلويا يسوس كريستوس قويتاي إذا تصاوعيت إزسي نماني نخلو نزأمن زبلس إذا قريز اللو إذا تصاوعيت زلو أملاخ مسكن نابتم تصوعات إلو ختصحف كلنا نريهم إذا تصوعزي نعين نعخاتكم مني بروخات يسوس كريستوس قويتاي سماوي قدا سماوي تصاوعيت زلنا نزي هارب أولوس أب كل دبدابيتاتو نحراس سوعيلنا لنتايبن ناو نابتو عوت نافت عصب عوت انتركب كيلي اقوي اللغو نابي نافت سماياو تصوعة هاليلويا سماياو حريت سماياو كبري كبل كل إنا نريو لومخا أنا نسخاتكم من أبزقي زازي نزناي مدر نجر زي كونه نافتناي سماياو تصوعة كنستوعل لومي قويتا إزاربنا لبروخات بقالو جيرو نابي نافت ستتصوعكم له رأيو تملكتو هاليلويا نفساتكم انتاي كي تدكم كي تحلل أبزناي مدر نجرت راح كي تستوعل ذا نفس زياسي ناب سمايا ونجرت تتأمتاس نسخة إخا حريتا أياني تصوعيتا أياني ذا نفس زيا ناي سماياوي نجري هاليلويا يسوس كريستوس قويتاي praise God بمقصال سماياوي تصوعيت كم دلنا أب إبراهيم سلسة معرف سلسة فقد حدا رئينا لنا كتقيلنا نريقا سماياوي كبري يسوس قويتاي سماوي كبري تصاوعيت زلنا مخانا خاني أبكال أي قرنطس معرف 4 فقد 10 زلو كنرينا زابير أملاخ استمسجن يخون كال أي قرنطس معرف 4 كب 10 جميرة 10 بحنسا اللوا اتشع زحلفن قليل صبابان ما عليها زي بلو هاليلويا بلوت نايزل على ملو رزين كبري يدالولنا يمو أي إذا جزياو زخونة إذا زقت منا زخونة عينة شجر أبز مدرزلو نحلفه هيوتي نينا يدالون نايلو نتي سمايا وخبري هاليلويا نايزل علم ملو رزين كبري يدالون ناي مويلو ها إتي ناي هاليلويا وتأي سبنا أنت بس كويلو اتوشتنا أهنا اتداقم زتولده انت يخون أبتأبح يحدث هالو سلازي أين حللن إنا praise God إذا حق أزي أنت يقبرك مسيلكم بروخات كتقصل قبرك نابينا تأمتك نافت تصوع النار آخا نافت كبري تداليل كازولو كبري تداليل كازولو عوت أخليل عوت النار آخاسي أنت يتقبر كتقصل قبرك praise God نابكونتا تايبلن ولا أكو أبتأبح أيناي إذا أبز مدرز ترف زسقازي انت دخمان تبسبسا بتناي وشت قوي سبناقن نحيلن نبرتعنا لنا بزا تسفازيئة بزا فلطت زيئة هاليلويا أنس سمايا وصوعي زلني زيقنت ناي سماي زلني بمبال by understanding اتنات كاكولين
هاليلويا سماياو صوع قد زلكا مخانكا بمفلات ادبل دلو እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሽዒሉ እቲ ዝርአ ንግዚኡ እቲ ዘይርአ ግና ንዘል ዓለሚሞ ንሕና ነቲ ዝርአ ዘይርአ እምበር ነቲ ዝርአ ኣይንጥምትን ኢና ነቲ ናይ ላዕሊ ኢና ኣይና ይተሐቅድ ብሎ ደሎ እቲ ዘይርአ ፕሬዝ ጋድ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እሱ ይሐቅ ንዑና ረአና ኢና እንታይ ንገብር ንስጉምን ነገልግልን ንጎይን ነቲ ናይ ላዕሊ ጽዋዓ ነቲ ሰማያዊ ግደ ነቲ ሰማያዊ ሕሬት ይብለሎ ፕሬዝ ጋድ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እምበኣሎም እንታይ እድብል ደለኹ ናፍቲ ዝተጸዋዕናሉ ሰማያዊ ግደ ናኡ ምጥማትን ምስትብሃልን ይኹነልና ብሽም ኢየሱስ ክርስቶስ ካብዚ ቃል እዚ ዝተለዓለ ንዝሰምዕ ዘበለ ይብል ኣለኹ ነዚ ቃል እዚ ዝሰምዕ ዘበለ ኣብ ዝሰማዕኹምሉ ሰዓት ናፍቲ ሰማያዊ ሕሬት ምጥማት ይኹነልኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ቀጽልና ንሪኣ ኸኣኒ ኣብ ፊልጵ 3 ሃሌሉያ ካብ 14-15 ዘሎ እንታይ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ናብቲ ሕንጹጽ ዓላማ ኣቢለ ኢሉ ሃሌሉያ ናብቲ ዓስባ ዓወት ናይ ላዕሊ ጽዋዓ ኣምላኽ ብክርስቶስ ኢየሱስ እጎይ ኣለኹ ናበይ ናብቲ ጽዋዓ ሰማያዊ ጽዋዓ ሃሌሉያ ኣብቲ ዓስባ ዓወት ናይ ላዕሊ ጽዋዓ ኢልዎ ንዕኡን ናረኣኹም ነቲ ዝኸበኒ ዘሎ እስር ቤት ኣይኮነን ነቲ ዝገጥመኒ ዘሎ ሽግር ኣይኮነን ዝጥምት ዘለኹ ኢሉ ሐዋርያ ጳውሎስ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንሄን ደኣ ነቲ ዝተጸዋዓሉ ዓላማ ናይ ላዕሊ ጽዋዓ ኢልዎ ፕሬዝ ጋድ ንዑን ናረኣኹ ግን እጎይ ኣለኹ ዴይ ኤንድ ናይት ተርከብኩ ኢለ በቃ ናብ ዓወት እጎይ ኣለኹ ናበይ እናጠመተ ናፍቲ ጻውዒት እናጠመተ እምበኣርሲ ኢሉ ሽዑ ሃሌሉያ ፍጹማት ዘበልና ኩልና እዚ ንሕሰብ ብገለ ሓሳብኩም ንበይኑ እንተ ኮይኑ ድማ ንዕኡን ኣምላኽ ክገልጸልኩም እዩ ገለ ሓሳብኩምን ካብ ዝወፂ እንተሃለወንሲ እግዚአብሔር ክገልጸልኩም እዩ ናበይ ናብዚ ምስትውዓል እዚ ክመልሰኩም ይብል ኣሎ ነዚ እምበኣርሲ ፍጹማት ዘበልና ብክርስቶስ ኢየሱስ ዝበሰልና ዝዓበና ነዚ ንሕሰብ ይብል ኣሎ ነቲ ሰማያዊ ዘበለ ናይ ምድሪ ዘበለ ክንሓስብ ኣይተጸዋዕናን ብሩኻት እዚ ዝጠፍእ እዚ ሕጂ ዘሎ ጽባሕ ዘየለ ብኡስ ኣይንተዓሾ ነቲ ናይ ዘለዓለም ነቲ ዘይርአ ግን ንዑና ረኣና ሃሌሉያ ኣማነ ዘበለሲ ሃሌሉያ ናፍቲ ጽዋዓ ክጥምት ናብኡና ረኣየ ክጎይ ከም ዘለዎ ሐዋርያ ጳውሎስ ኣብ ደብዳቤታቱ ተደጋጋሚ ናፍቲ ጽዋዕ እሞ ተመልከቱ ነቲ ዝጸዋዕኩም እሙኒ ጽዋዕ ኣለኩም ንስኻትኩም እናበለ ናፍቲ ሰማያዊ ግደ ናፍቲ ሕሬት ዘለና ጻውዒት ዘለና ናኡዩ ዘጠምተና እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ለማዓንቲ ናኡ ምጥማት ይኹነልካ ለማዓንቲ ናኡ ምጥማት ይኹነልኪ እግዚአብሔር አምላኽ ዝተመስገነ ይኹን ዕብራውያን 12:22 ኮንታይ ዲሉ ሃሌሉያ ኣበይ በፂሕኩም ዲልና ቦታና ኣበይ ምዃኑ ዲነጊሩና ፕሬዝ ጋድ ደስ ትብለን ቃላላ ቅልጥፍ ኢለ ከምብባኤ ንስኻትኩም ግና ኢሉ ናብ ከረን ጽዮንን ናብታ ከተማ ህያው ኣምላኽን ሰማያዊት ኢየሩሳሌምን ናብቶም ኣእላፋት መላእኽትን ኢኹም ዝበጻሕኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ነዚ ምድራዊ ነገር ንዓናሲ ኣይምልከተናን ይብሩኻት እቲ ሰማያዊ ነገር እቲ ናይ ዘለዓለም እቲ ክውሰድን ክስረቕን ዘይክእል ነገር ይናትና ስለዚ ነዚ ፈሊጥና ኢና ኣብዚ ምድሪ እዚ ናይዚ ምድሪ ዘይኮነ ክስሕበና ዘለዎ ነቲ ላዕሊ ዘሎ ተዳሊልና ዘሎ ናረኣና ክንጎይ ከነገልግል እዚ ሰማያዊ ሕሬት ኢልዎ ሐዋርያ ጳውሎስ ንንጉስ ኣግሪጳ ክነግሮ ከሎ ኣብ ምዕራፍ 26 ግብረ ሐዋርያት 19 እንታይ ኢልዎ ነዚ ሕሬት እዚ ነዚ ሰማያዊ ጽዋዕ እዚ ኣነሲ ንጎይታ ኣበኽዎን ንህዝቢ ወንጌል ከበስር ንዓይ ሓሪኒ እሞ ነዚ ሕሬት እዚ ኣበኽዎን ኢሉ ስለዚ ሎማዓንቲ ንዓይ ንዓኻትኩምን ሕሬት ኣለና ሰማያዊ ሕሬት ሰማያዊ ክብሪ ሰማያዊ ጽዋዓ ዘለና ህዝቢ ኢና ሞኒ ናፍቲ ጽዋዓና ንመልከት ናፍቲ ጽዋዓና ንርአ ናኡ ነስተብህል እሞ ንጉየ ነፍስና ድማ ኣይትሕለልን እያ ምኽንያቱ ናኡ ናረኣና ስለ ንጥምት ናኡ ናረኣና ስለ ነገልግል إذا حد صار قال زي أجدفلكم كواتي بزي أتتصنعنون برتعون جويون حزب أملاخ نخنياتو تصاوعد زلكا تصاوعد زلكي إخي زابير أملاخ استمسكنا يكون أنت عنا تصاوعي سماياوي تصاوعد سماي تصاوعك سماي سي هاليلويا أجل قال يأخذ كون كأبي إكايمو بزرد إتزي بز understanding زي ممللاس يخون لكم السخاتكم بروخاتكم بتعمي إذا مسجنا لكم
ዘመስግነኩም ጽኒልኩም ስለ ሰማዕኩምኒ ጎይታ ኢየሱስ ይባርኽኩም ሻሎም